ني كتتا نانك حسام مسكدل توبك السلام عليكم ورحمة الله وبركاته سينيك أرحوكوي تقرأي بدل تقول لك عفر في هذا الحرد ونتفنسي دايو سلم يسماعيل عبد الله عمبر داكو فنهاي حيوم تقرأي أمتك تقرأي مراح ساتني تنحوحات ميسوينا بارو حدلوي فدي مهني هنساي كسلامك دم مهن إنهاي إسني اللي عهنا ملاي محل جيت ما نهاي يعني نمتكي إمياي بارو مراح ساتني تن إثيوبيا الدولة توقعتكي ولكني حربي عم بسهوي برا برسل بحتة بجيت مهن ميحوحات ميسوينا تجي عتني تن أيام فانتي ما يبلال على عد السم حواحات ميسونة تيعتني تنا ما يبلا ما تيعتني تنا أيامتي ما يبلا على العدو زيتن إن لاي فانتي دولة تاي سنة نمال في كتابن كي سيدوحو تجراي أمة لاي قد سيتني تن جنوسايد حاربي تدعي حنا هي أوريكني نما هيتو أدى هاي تجراي أمة لاي حرب فاكتو يتاكم بيحتكي قبك لقيت معنا هني نمي تسدقم تبرتوري على يكهني عن سلامة ستينجي تجراي أمتاي دقو أدو سبحان لقيت السوق تنم تكاي إماي فدرال الدولة تحتو قحتكي برتوريا ستينجي أبنو سنة مهن ياي تما ستينجي لي سدوه يعني ناني إم أبكاي تجراي أمتا علوه قد دكاه تكيتان إن هاي أبسي سكيمتيني هي ينينمي حوحات ميسوينة يعتني تنا أيام فانتي ما يبلال على عدو سم أويه أدوري عدتكادو كويتو كو تتراكاي تقراي أمة لا حرب فكونو هوي عندي تقراي ما دي تفنا هاي دايو سانم إدانو كوي بڑا برسلتني تنه بحيطة بكا جيتي مانا هاي ينينمي تمام باي بلال على عدو سن تقراي أمة كي حوحات ميسوينة تقحتكي أوليكني هي سلام فايدلونه يعني نمي حواحات ميسويناي تيعتني تن أيام فانتي ما يبلال على تيسدقم إثيوبيا دولتاي عصبة حربكا عن بساتن إنها بحال جيتم تهتنمي ما بلات حيتني تن مكلم مقالها أيونتي عدو يسم الدفقوت إتناكتاتن إثيوبيا دولتاي عصبة حربكا أبتاتني إنها أبقيت متاتني مقدامة هاي تقراي أمتا بحال سوتان فردم تاتني مقلم مقاله أيونتي عدو يسم አሁን የትግራይ ህዝብ ማድረግ ያለበት ጠንክሮ ተጠናክሮ አንድነቱን አረጋግጦ በአንድነት እንደነበረን ዳግም ጄኖሳይድ እንዳይፈጸምብን ሁለተኛ ከመጣ ያው ከመሬት ላይ ከገጸ መሬት ለመጥፋት እየመጣ ነው ያለው። ያው እየታነ በየአካባቢው እየተጠጋ ነው ያለው። በምዕራብ ትግራይ፣ በደቡብ ትግራይ በሁሉም ከቦናል እኮ ተከቦ ነው ያለው ጦር ወደዚህ ያስተግቶ ነው ያለው። ስለዚህ እኛ አማራጭ ያለን አንድነታችን አጠናክረን የመጣን ጠላት መመከት ነው ያለብን። ከዚህ አማራጭ ሌላ የለንም። መንግስትና ህዝብ ተዋዶ የህልውናውን ጉዳይ ለማስጠበቅ የሚከፈለውን ነገር ለመክፈል መንግስቱን እየመራ ነው፣ ህዝቡም እየደገፈው ነው ያለው። ስለዚህ ለሰባተኛው ክረምት እየሄድን ያለ ነው። ህዝቡን ተፈናቅሎ መንግስት ሰራተኛው ካለ ደሞዝ እየኖረ ህዝቡም ወጥቶ የማይገባበት ሰዓት ደርሰን ብዙ ነገር ስቃይ እየበዛ ነው ያለውና በተጠናከረ ትግል መሰረት ተደርጎ ህዝቡ ነጻነቱን እንዲያስከብር ነው አሁን መደረግ ያለበት ምለውን ማለት ነው። ተማተ ኦስቲና ካዶ ኮይ ኢትዮጵያ ዶላታ የኬንያን ሰላም ሲቲንገ ይዳር ሐባካይ ዑስበዳ ሐርበካ ዕምቢሳነ እና ሀበገይቲ ማነ ሚሰብቲሂ እንኪ መጎይ አኮኮ ያንጌ ሕለን ፈድም ታተኒ ማግታ ካይ ከሲሰን 8 ወራት አካባቢ ምንም ነገር ወደ ትግራይ እንደማይገባ ተደርጎ እንደተከለከለ ህዝቡም ሆነ መንግስት ያውቃል። ያ ነገር ደግሞ እንደዚህ ተጠናክሮ የሚቀጥል ከሆነ ህዝቡም በረሃብ መሞቱ ነው። ለመሞቱ ደግሞ ነጻነትን ለማስጠበቅ የምትከፍለው መስዋዕትነት እየተከፈለ እንዲሆን ነው መሰራት ያለበት። ምክንያቱም በአቋራጭ የሚደረግ ነገር በአጭር ጊዜ የሚከናወን ነገር ካለ ያ ማለት ደግሞ መንግስት የተጀመረውን የሰላም ጥሪ መንግስትም እየጠረ ነው። ያ ነገር ተስተካክሎ የማይሄድ ከሆነ የማይቀርለት እሱም እየተጠጋ ያለው ህዝቡም ደግሞ ተጠናክሮ መንግስቱም አጠናክሮ ህዝቡ የሚመለከተው አካል አለ፣ እሱን የሚሰራ አካል አለ። እሱን ተጠናክሮ በመስራት
ያው ያለውን ነገር ወደ ኋላ እንደማይል ህዝቡ ምክንያቱም ተከልክሎ በረሃብ እቤቱ ተዘግቶ ከመሞት ይልቅ ክልሉን ብሔሩን ማንነቱን አስጠብቆ መሞት ቅድሚያ ተሰጥቶት እንዲሰራበት ያው ነው። አሁን የህዝብ ትግራይ ችግር በጣም አስቸጋሪ ነው ሁኔታ ያለው። በተለይ ብር የለ፣ መድኃኒት የለ፣ ነዳጅ የለ ተዘግተዋልና ሁሉ ነገር ከተከለከለ ቆይተዋል። ብዙ ነገር ብዙ ጊዜ ነው ያደረገው። ከመንግስት ሰራተኛ የደሞዝ ክልከላ ጀምሮ ሁሉም ነገር ወደ ትግራይ የሚመጣ የነበረ ሸቀጣሸቀጥ የለም፣ ነዳጅ የለም፣ ምን የለም፣ ምንም የለም። لحبو كادو كوي تقراي بارلو جرسي حايلي غابات جيتم تحتني إياي تقراي دولتا يكاك حساتن إن هاي أمت اللي ولا لا كاي أبنا فناها كحول تحتن إن هاي أبتن فردم تحتني مي مبلغ تحيتني تن مكلم مقالة أي ينتي عدو يسم تقراي يتقراي ነው የማንም አይደለም የማንም ሊሆን ማችል የማንም ሆኖ ማያቀም ዘንድሮ አይደለም የትግራይ ነው የተባለው አሁን አይደለም የትግራይ ነው የተባለው ከድሮ የትግራይ ነው የትግራይ መሬት ደግሞ የትግራይ መሆን አለበት እሱ ያደረገው የዲሞግራፊ መቀየር ብዙ ነገር አድርጎበት ትምህርት ቤቱ በመኑ ብዙ ነገር አድርገዋል ያው የመንግስት የብልጽግና መንግስት ያደረገው ያለው አካል ትክክል እንዳልሆነ ብዙ ጊዜ ገልጸናል የመጨረሻው ነገር ሲመጣ ወይም ሲቃረብ የሚያረገው ነገር ነው የሚያደርገው እኛ ደግሞ ምንሰራውን ነገር እየሰራ ነው እንደ መንግስትም እየሰራ ነው ላለው እኔ ስለዚህ ምዕራብ ትግራይ በፍጹም ከትግራይ ወጥቶ የሚሄድበትን ምንም አይነት አቅጣጫ የለም ትግራይ ኡመታይ ሰላም ፋይድሌ ተነመ ተካይ ኢማያይ ኢትዮጵያ ዶላታይ ዑስባዳ ሐርበካ እህገሪሳታን ኢናሃይ أبكا جيتم تحتني مي تجري ركاكا كاي أيرم وعرسكو دينتو أباي عدو يسم تماتو ستنا كادو كوي برتوريا يكيهن سلامة ستنجي دري حباكاي تجري تلاي عصبة حربكا عم بسانة ينين إنهاي بحكا جيتمانا ينين امتكاي إما تجري تاي فرعيناتي حيلة هاي بحال جيتم تحتني معجتاكاي كسيسم اللي حبوه كادو كوي إثيوبيا هدولتاي عافيتاي سرقللي تنهتني تنمكتي هوراكاي أمتاي تعبد تكحل تهتن إنهاي أبقيتي ما ينمكي أمتكادو كو ينهني هن تعبك هراعه يعني إنهاي أمتا عنده دعوتو سولانا فردم تهتنمي تمرينتو أباي كسيسم كتا تكسوتن داغ حريبك أما قدنا شيدي يولي كتكم عقرعاي معك الصوت نم